حسن طاب حسن طاب حسن طاب جبديد واكو دناستي واكو هرمري ديبا كموت ان حد كور وكالن حستوب حستوب هو دقن كحوليه دانير كوليه والله بلا تلا انا وحو دادالايو كدب فتديسو ولا ليفا حستوب ودادالا ودادالا اسا قد اسكوليداي ماركا وحا عيبا inkastoo wiilkaas wiil yar yahay adana de qofka haduu mar guursado waxa jirta qofka xil ayuu saaraya maslaha maanta urke ka hadashay waxayna sheegtay in ato sharkow ay kala tageen sidoo kale waxay sheegtay wax walba ay durdur u sameeyneysay in daruuf noole darteeda hooyadeed darteed in u sameeyneysay السلام عليكم ورحمة الله وبركاته أصحاب تقارير واحد إن لا يسبح بناكسن قلب بناكسن هبي بناكسن وحكي سكوتة بناكسن حكوري جينا دي قفر حسن بالنتا تانا موقعك داو دونتو وقرين بس سيارة وصع تبليد كينا أفر موقع المالنتي يا سبسكرايب ساعة سيدوك الموقع كان لايك لسي موقع الكوبة مدن وقير ما سنتين إن وحان إيجينا إن أريمي يقودن بي كوسو كرداي كيسكي قبل دي موقعك لغدو بي مسلحو حاسك عطو شير إنكستو إكالتغين لكن حاسطوب أيا استيل ودغين يا مادامة oo gabadhaasi si xun u dhaqmayso markaas inuu muqaal badan uu ka duubay sidoo kale to Soomaalida TikTok ayaa garab istaag u muujiyay gabadhan miskiinta ah ee dibanaha ah misna isku dareey furin iyo liba in muqaal laga duubo la dhibaateeyo la ceebeyo sidoo kale to qaliladan oo haatan fanka fadhiisatay balse ah gabar magac ku dhaxlay baraha bulshada ayaa ayadan garab istaagtay maslaxo maslaxo garab istaagay mudan taageeras miskiinta ah qof kasto ha garab istaago gabadhaasi xasastoob xaqeeda ha looga soo dhiciyo حسن طاب حسن طاب حسن طاب جبديد واكو دناستي واكو هرمري مو خال والبيرا لك انس ايغا دوبي ما هي لا دمر كما جعل ان لا ديباتيو انيغو اوغ ايد حتى ان سو وناكس مي جيرين ايا ستيل وها ليهي حلا غرب قبطو مانتو وخي وبانتا غابستاغ حدب حل يلو سومااليد تيك توكا ما هي كلين ارينتا مصلحو amaana saaxiibtay sharaf ahmed oo shukran waay salaamteen qabiis wanaagsan in walaalayaal in waxaan rabaa inaan ka hadlo gabadhan in adeerka u nahay oo yar dhalinyarada ah masbaxo in waxa way sidoo keen oo u jeeda gabadhi dhibaato haysto in waxaan aad iyo ogaan nahay in hooyadeed oo u jeedin bush ku jirto oo saas u rafaadsan oo u jeedin waxaan jiray waxaan u sameey jiray durduran waxaan u shaqeey jiray durdur media in mataqaana mushaar keerka laga siiyo inaan hooyada ku biiro والله بلا تلا انا وحو دادالايو كدب فتديسو ولا ليفا حاسطوب ودادالا ودادالا اسا قد اسكوليداي ولا ليال ان قبلان لما حدا كوصنا ان موقال كان مصلحه لا غارسيو مصلحه ادير حسن توب يا عطوش يا اديغه وحا علوس ادا علوس وقت كان مانتا الجوان كان ليا سوشيال ميديا مركا نقطو وحي اهد انا بشي شان بخل الى كون دولار انا سميسه dad gabdhaha aan ka dal sheekaysato oo online la soo gasho wareysi iyo sheekooyin aan kala sheekaysato arimaha bulshada arimaha dumarka hadii jacaylka aan kala sheekaysato hadda live soo gasho aan ragga dhalinyarada ah sida ayuu karle iyo rag badan aad la sheekaysato beem ku sheen ku dhay gabdhan waxa ka maqan in loo qaadi loo aqli celi waxaan ka codsan inaan gabdhaha waqti celisaan $100 ilaa $100 in uu fadhiiso maahan ee dad adoon ugu noqoto maahan ee ku gumaystaan marka waxaan ka codsan dadkiina social media oo yaqaano sida editorka loo sameeyo oo ma taqaan dadka loo xasuumo lacagta loo helo gabadha hal caawiyo ayuu guriga dhashay maqol ayay shahooyada $200 bil baa u qorto haddana waxa balan qaada caawada habeen jimca soo galayso way hooyada lambarkeeda isoo qor magaceedana isoo qor ilaahay diinta ilaah khasre ma jiro ana u balan qaaday aniga wax igama go'o laakiin $100 ay ka go'do $100 maamadan aan u diray taabshi lama soo dhigaa isla bariba macna wallahi bila tala macna waxa way adduunyo ana hooyada lana xasuuli jirtay hooyo wiliga allah waxii dir ducada waa la xadaa hada maamadaas ninka maanta $100 aan $100 u diro beem ku shaqo waxay u dhigantaa $300 oo kun oo dollar ay u dhigantaa maamo aniga diyaar waxaan waay inaan $100 u diro aniga sharif ahaan qof walba Soomaali oo saaxiib abtida ku xiran maamadaas maslaxooyad hal garab istaago maslaxo adeer aan ku balan qaada adiga durdumin ma kasoo tagino durdumin cid daawanaysa ma jirto adaa lagu daawan jiray marka adaa ka culus durdurmadii adaa ka culus
هن أجوجرين ولو قرب استعجل إن شاء الله تعالى قولي قومني ونكون رجينا إن شاء الله. در در ماتي قال شيكو واي ناجي اسمع ولا لا ولا بقول لا ما احسن طب اباي اي كنا الوس صوت اي كويا كنا الفيديو بس صوت رسد مع واي انا ترى لا اسمع واي عطوش هذا الفير هنا صوت جدد هنا سي جدد ملوك الفهم على شاب عسوينا دبال نمض واي بح واحد ده هناك تجرك تيك توك شخص أنا لو رأي له وكا أدي عقل ما بخبتش بس بندى سوى كتاي بلاجو لي ما دنا واحد لي ما دنا لو خلط لو خلا ولا فردم البلاركو وطول هل أحسن يسمي عبتوش أشنس كسرات مالي نكان أنت كهر ميل كا وخبت سروال سو قلي باكر ما وطم وعا جن ترجن سوى كي على طول ندل وريهم قمنا إسلام كلاه فراك خد يكون خلاه مرسوك ليس باي والله كفايد استني أبا عاوس مسلاحة مانتا أوركي كهرش وحينا شاكتاي إن عطو شاركو ويكالا تاقين سيدوكالا وحي شاكتاي وحوال باي دور دور أسامينيس إن دروف نولي درتي دا هوي دي درتي إن أسامينيس كنا قادانيس بخل دولار لك قادانيس نين كيدنا وحوال بوغة بداس فعل حن وسمايو أما فعل حن إك لحسامين إسو إن إي أوراليكا أحاي دور دور ميديا شكتاي كبدا محانديه لها كليا وعيدة حاي دور دور ميديا حسن طوب إيو مركل الله عطوشارو وحو كسوعدا عطوشارو كسوعدا عطوشارو إي مسلح مركل الله مسلحو كسوعدا تاس بعنيد وحاوايا إن دور دور ميديا هلا شايقو وكو تاقين يحاي مسلحوايا وما باحنا دور دور ميديا كلي جيد اسكو باهانتا واينا يوتيوب سميساتا واينا برنامج شكلا سميساتا ايادا بقولا هالتيريه كومنيو ايادا سمي كارتو وما باهان عدنا كلي جيد اسكو تشت تاسانا اوانا اكسر غير با مانت اذار لبن مانت اذو لبقو لعي مانت اذار بفاساني مانت كو غم قسلاي كو غم فرحاي سيستر اني وحا اوغا ميلو عطوشك هدلي واي الله ولاشا اهي ناك اثلان هاني وحبا انكلا ديرنين يا إني روبي ميل أوني لا عسومي أو شغلي مسألة نية عسومتي أنا ماذا إيه سوق هذا أنا يقول لك هذا الشيء أنا يصير أربط إيه هذا بكوس أنا محاكاة سمع إلما ما كادر أنت عمل صوف ليش تما سكون كلها يا أنا نينك رجع إزدك علني يا ما حد لين أذا هذا الشيء مركز سيستر أنا جو أحول بقى سمعني أنت عجبتك مد مدى كل سرتك ما فهم ده قال إيه بوق إيه بربلين أنا وديه ما أنت أذار ديب كودا عي ما أنت أذار سرفاسن ولا شيء وحقله يا وياك جود بدون تداوى ما أنت كسو جاري مل في عنا وجاري كرتا سيستر إصدقك حلا يا هواي أذين عاصمة دلها هنيسيو ديب كنيرو بكودا عي هالحالة ليش هيك تكوميتريو نخون دنا مالين وربنا فيز وصدق دنا وح مصلحه كودا عي أنا أضاد حقنا أنا أدعنا مصلحه سيدو كليتو قال لذا وهذا وجرن إنسان وهذا فن كفديستي أو فنانات خارقة يا وحي ليه ذا أيضا سيدتنا. أياكوا أكيننا لكن ما حربا إنا أبايو أو حير أدرى فرين هذه أركتو هذا أبو فرح سنة هاي إنا أشير جريسي نواج على هاي أبايو هرتا سدو أدون كان مانتو هر مري قفل بابا سوشيال ميديا وكشقيستا أديكو أركا أيو إن أولو بوشقي سنة أيو adiga lugu daawanaayo qofkaas dirtaad loo daawanaayo maxaa u sameeyay weesay youtube adiga ku gooni ay si adiga aad ugu macaashto ama waxa adiga aad u baahantaa aad u heshid waa mid kowaad labo odagaaga hadii uu qof u maareeytay yahay aan ku asturan kirin ama qof de si diin ama wanaag ku la dhaqmeelin abaay waxa haysataa oda aad u tagi kartid because of qofka أني متعلق إن عند هورير لسان هالدوميو لكن خوفك هادو مر سدينة كل دق مينين أما أديك أو شرفت هاد إلالينين أما أديك أو شرفت هاد إبسن عيو أديك بوه تقانا مش كوفي عن هوايا تهاي هوايا ده إيه ولا لها جاجيسون أيه وجرت على السوشيال ميديا وحلا يا بنت إن ويلكس وجرستي فاهم اللي قاعد درتيسة لكن بيت وجو بيت وحقك وقاعد تورت إلهي تور تور تلاصعرو بدا لبعضنا هادر تام بهادا ده هوري يوتيوب ولا هن أنا ما أركن يوتيوب على هذا هاي هديش ترين هادا بنتا أقاقدت ومدة سومالية ده نقول الله ويكوك عيان وادد قلبي وناكتد وادد في عن وادد محام قراي قرب له وادد مركي أركان قفل عيلة والله ويكوك عن حبيبتي فرقك كا
هدر تارم خوده هدات يوتيوب لا هذا حين يوتيوب كان فيديو صادو هدي هذا لهنا حتى فرو قفنا تلافا كذا حتى هدو يا جاينيس حتى إيش كصادو صومالي ده وكجرب تاجنا أنا يعني وين كجرب كل عيان من أبهني قف إن أقول نقطة قدام أما قف أو معركتي أقول نقطة هين هو كان سنتين ما فهمتين مركا أنا إيلبي قاعد أنا كا حناكم وقت هذا الكوسكوت ترى رهال النقطة أصحابتي إذا مرك واحد كعرسنا قبل أن فرنت سنا جارسيسي هدي إيه حتى إيه معرفت إيه يوتيوب لا هاي بليز أم بليز أنا قا أقول هري هل إيش هو شركري وأشركري دونا قبل أسمع حرجينا أبا أذو أسطورن أذو الشرف له أذو هذا الوناكس الصوب حنيس حيسين أي سمي جراء هذا حيسين توقف كلو سمينا أي يوقف كسمينا اللي بدينا مهمة ee muhiim ma qofka background ka jooga ama qof gadaalka jooga ku isticmaalaya sababtoo ah adiga ayaa dadku ku iimaanaayaan xayisiiskaaga meeshad ka sii wada karta barnaamijshaada meeshad ka sii wada karta si sharaf la waliba oo isla hooya tahay waxa tahay ee abaayo oo maxan ku raadaa hooyadad ee dad danyar tihiin dadka danyarna waa la iskarab qabtaa walaalayaal oo Soomaali oo gabadhaas si kale iyo si kastaba ha loo caawiyo ee TikTok aad jiro TikTok abaa isku soo gal xataa hadii aad haysan qalab ama taleefan aniga hadan كاميروين يوحس أضيقي ولا هادن تلافا ناس كجد يبغى صوته أسرع يفوز تلافا في عن هذا هي سحته صومالي ذو كجذايا والله يا كدارتي ضد في عن وناكسن وقلب وناكسن عجوجان مركي أنت سواء جت طلا كلي جايا شقي سكرتي كلي جايا اسمه مير كرتي كلي جايا أيا وحول بس مي سكرتي هاي سدهن هبل أم هبلاء أيا فيس كا كجرا نو ضد كليته أو حربة أو تيك توك يا يقعد عصب يوتيوب كا ضد كاسن حربة أو عصب dadka gaajada ugu yeesay ama dadka baahida youtube ka ama social media u soo galay hal mid ugaada adiga ina iska dhaadicsiin waay kaligin ayaa wax qabsan kartiin qofkan caanka ah waxba uga ma baahnidin because qofkan caanka ah bashalay aan mu ahayn qof aan nimo la dhashay ma jiro so dadkii caanka ahay ayaa mararka qaar ay maxan ku dhahay xaaladooda is joora noqonin oo dad badan caan waxa jira oo maartii masakiin sidiino kala ah laakiin magac bis leh haysto magac kaliya wax ma toro shaqo u baahantii wax u baahantii ina garabkiina maashin wax u baahantii wax fiican bulshada ina soo gubsiin anigu waa ogaa Soomaalida hal dhibe qabaan dhibkii qabaan wax kala ma aha wixii xun ayaa share gareyna wixii xun ayaa support gareyna wixii xun ayaa views fiican lagu helaa hada aniga maanta da inta soo fadhiista awnaa ka hadlo waxa laga yaabaa 10 qofood ama 100 ku 10,000 ama 5,000 ama 20,000 oo nadiif bis inay idaawato laakiin markaas qajaani ma ka hadlo meeqa kun oo ay daawo kartaa isleedihiin waa isku sheer gareynaya marka Soomaaliya adigina waa inaad sameysiin qofka wanaag hadad ku taageertiin dad badan oo masakiina oo maanta saano kala loogalay ayaa wixii heli doona fursado ee idinku soo gudbiya wixii ay u baahan yihiin waana salaamadiin ma salaama